أكيد أتذكرها أيام هيركليز ورؤى حبيبة قلبي. شوفوها ما عاد تبغى تتصور، الله يسعدها. وما عادي خلاص، من يوم ما حب ذيك المعفنة ما أدري شو اسمها، خلاص ما عاد صار يتصور. معاذي يا معاذ، كتاكيت يبغوني أحط لهم عسل على الخلية، ما يحبون ياكلونها كذا ناشفة، وأنا الصراحة ما أحب أحط العسل ذا اللي تعرفونه في السوبر ماركت، تحسونه سكر وموية. لازم أحط لهم عسل طبيعي تلقونه في مزرعة جدي. جماعة بتجنن من ذا الشغالة، شوفوا وين حاطة علبة الصابون، الصابون قصدي، حاطتها في علبة الشوكولات. حطيه في راسك أكيد فاضي، كيف تحطينه في علبة الشوكولات؟ تعبتني أقسم بالله العظيم.